شدید گرمی کے موسم میں بجلی کی طویل لوڈ شیڈنگ، وولٹیج کی کمی کے خلاف نیشنل پارٹی کے مرکزی کال پر نیشنل پارٹی کیچ کی جانب سے تربت میں ضلعی صدر یونس جاوید کی سربراہی میں احتجاجی ریلی نکالی گئی اور پریس کلب کے سامنے مظاہرہ کر کے کیسکو کی غلط پالیسیوں اور حکومت کی خاموشی پر انہیں کڑی تنقید کا نشانہ بنایا گیا۔ یونس جاوید، سرتاج گچکی اور مقررین نے کہا کہ تربت سمیت ضلع کیچ میں دن رات اعلانیہ اور غیر اعلانیہ بجلی کی طویل لوڈ شیڈنگ سے دن کو کاروبار نہیں کر سکتے اور رات کو نیند پوری نہیں ہوتی، جس سے ہر شہری ذہنی مریض بن چکا ہے۔ انہوں نے کہا کہ وفاقی اور صوبائی حکومتیں فارم 47 کے پیداوار ہیں، انہیں عوام کے مسائل اور مشکلات سے کوئی سروکار نہیں، انہیں صرف آپ کی کرسی کی فکر لاحق ہے۔ اگر بجلی کی لوڈ شیڈنگ میں کمی اور وولٹیج بہتر نہ کیا گیا تو ہڑتال سمیت سخت احتجاج کریں گے۔ نیشنل پارٹی کے رہنماؤں نے گدروشیا پوائنٹ چینل سے گفتگو کرتے ہوئے کہا۔ کسیں بجلی ءِ مسئلہ یک باز اہمی مسئلہ اے۔ او اے مئی ءَ چہ بگر اے بحران شروع ایں۔ او بجلی ءِ مسئلہ مخلوق ءَ را کسیں سک جنجال کتا۔ زراعت مطلب برباد ایں، کاروباری طبقہ برباد ایں، ہاسپٹل ءَ مریض کسیں انچو پریشان ایں، لوگاں مریض ایں کپتگاں، بے بجلی ءِ وجہ پریشان ایں، مردمانی حالت سک خراب ایں۔ ما ظاہر ایں چونکہ یک عوامی مسئلہ اے، نیشنل پارٹی ءَ مدام کسیں کوشش ہمیں بی کہ ما عوامی ایشوز ہم بزوراں، ہائی لائٹ بکناں، آہانی مسئلہ ہاں کسیں حل کنگ ءِ کوشش بکناں، چکہ کہ مئے وس واک ءَ بی۔ مرچی احتجاجی ریلی چونیا ہمیں کسیں بابت ءَ ما داشتگ ءَ و مئے مطالبہ ہمیں بوتگ کہ کسیں کیسکو وتی رویہ ءَ کسیں صحیح بکن و مارا بجلی کسیں فل بدنتیں، لوڈ شیڈنگ ءَ ختم بکن، وولٹیج ءَ برابر بکن، تاکہ مردم اے کسیں یک قسمے ءَ مطلب نفسیاتی مریض جوڑ کتا کیسکو ءِ رویہ ءَ مردمان ءَ۔ ادا لوڈ شیڈنگ، ادا خاص کر بجلی عوام ءِ بنیادی ضرورت ایں۔ ما بچاراں کہ اے ریاست ءِ توکا ریاست ءِ گوں عوام ءِ یک معاہدہ ئے بوتا۔ عوام ریاست ءَ را ٹیکس داں، ریاست عوام ءَ را جستے بنیادی ضرورت ءَ داں۔ آ صحت ایں، تعلیم ایں، بے روزگاری ایں، بجلی۔ بجلی مارا چہ ایران ءِ نیمگ ءَ چہ پیداک ایں، مارا وافر مقدار ءَ مارا بجلی ملگ ءَ ایں۔ بلے مرچی چونیں کہ ادا چاریں نیمگ ءَ مرچی بلوچ قوم ءَ را ما چاراں، مرچی بلوچ قوم ءَ را چاریں نیمگ ءَ شرتگاں گتا۔ اے یک اذیتے مارا ادا دیگانتے واپڈا والا۔ ما نزاناں کہ ایشانا کئے گوشگا ایں یا کجا چہ گوشگا ایں۔ یک نیمگے ما اے چیز ءَ اشکنگا آں کہ مئے بجلی ءَ را نیشنل گریڈ ءَ برگا ایں، دیگ بوگا ایں، ادا مارا عذاب کتگی۔ ہمے واپڈا ءِ بازیں جندے مردماں مارا گوشگاں کہ مئے نام ءَ مگرے، ادا بجلی مچ ایں، ہمینکا بجلی ہستے کہ ما 24 آور ما ترا بجلی دات کناں۔ بلے پدا ما سمجھا نیگا کہ ادا بجلی ما چیا نہ دیگا ایں۔ دومی گپ اشیں کہ ما یک گپ اشیں کہ بچا عوام ہر روز روڈانی سرا ات نہ کن۔ ما نمائندہ، ما اگاں ووٹ داتا عوام، بچا عوام ووٹ داں وتی نمائندہ کا راہ داں۔ ما بے اجک و بے چیز گوشی، مئے نمائندگانی بھی ادا ضرورت ایں کہ اودا تھنا پولیس اسٹیشن ءِ واسطہ مرواں، اودا ما اشان ہما چیز داتا کہ مئے بنیادی ضرورت برواں اودا پورا بکناں۔ اے اودا برواں وتی اعلی حکام، وزیر اعظم، صدر کجا گپ بجاں۔ اے مرچیگیں تو جستے 50، 52 ٹمپریچر کیچ ءِ عوام ءَ بچا، منی جندے حالت ءَ بچار مرچی کہ من چونوں۔ بچارے، اے درست ہمے وڑا، اے مارا اذیتی دیگی۔ واجہ ما شمارا گوشاں، مرچی تئی چینل ءِ توسط ءَ چہ ما اعلی حکاماں برزا چہ گوشگ لوٹاں کہ واجہ مہربانی بکنے، مارا چوشیں اذیت ءَ مبتلا مکنے، مارا بجلی بدیے، ادا عوام ءِ لوٹ ایں، عوام ءِ ضرورت ایں۔ مارا یک حسابے ما ہمے چیز ءَ چارگا ایں کہ ادے جستے اے جان بوجھ کے اے چیز ءَ کنگا کہ ما صبح پاد بیاں تا شپا ما ترا ہمے رٹا بجن، بجلی نی، بجلی نی، بجلی نی۔ ادا ما نہ روزگاری آں، ما نہ دگہ کاری آں، ما نشتگاں صبح بیا بجلی ات، بجلی شو، بجلی ات۔ واجہ ما مہربانی کناں توسط چودہ چہ اے چینل ءِ توسط چہ شمارا گوشگ لوٹاں کہ واجہ مارا بجلی بدیے، ما جستے اے چیزاں یلہ دیے، تنا کیچ ءِ ہرچ پیڈل ہستے درستیں جاگہاں بجلی بدیے، بجلی ءَ بے آپ مردم وارت نہ کائے۔ تربت ءِ توکا انچو فیکٹریاں اے گرما ترا برف نہ رسی۔ چیا نہ رسی؟ بجلی نیست۔ مرچی کہ ما گوشتا ما یک روانکے، یک ریلی ءِ مشن داتا، صبحگینی بجلی گار۔ مارا بجلی وجہ لوٹی، مارا بجلی مئے حق ءَ مارا بدیے۔ تمپ ءَ سر مند ءَ بجلی ءِ جند و نیست ایں۔ ہر رو مئے وزیر گزیر گوشاں، انو حالانکہ تمپ ءِ مند ءِ وزیر تمپ ءِ مندیگ آں، بلے بجلی اودا نہ بوگ ءِ حساب ءَ ایں۔ منی ہیال ءَ 18 گھنٹہ تقریباً بجلی و نے۔ اگاں 4 گھنٹہ کہ ہمے وولٹیج آنی ہم کمی استاں، بلوکہ گھریلو ہمے سامان سچگا ہاں، مطلب اے یک بلاہیں نقصانے، مریضاں، دواہاں ایراں، اسپتالاں توکا آ خراب بوگا۔ ما کیسکو حکام ءَ مطالبہ کنیں کہ بھئی وتی بجلی ءِ مسئلہ ءَ حل کن۔ اے ہر انسان ءِ بنکی ضرورت ہے، بلے ما تنی وھدی وتی بنکی ضرورت چہ مارا رسگا نہ ایں۔ منت وار۔